السلام عليكم ورحمة الله وبركاته. سلامتي سلامك هذاك السلام يا ميلو بيتو عالم كجوكتان سود وهذا وويسكي تقبله وها قبلو فارح ولا الكيش معو كي كيرا بشرب الله مطرين حسن قرس عب كيس قرش ودرس كيس كل ولا ورا ونقر سيكو ساها جاب كجا لكتي مع الشورية بنا وين شان تابق بغري وانا ذي سلام يا ميلو بعالم كجوكتان سي شير قرية سي قد بيه او بيشتك كالتا قارسية إذي كو ماسن ان دوبلو برمدلي حقنا يو اسو وريغي حقنا يان جوغا حقن بالايف كسو قلي دونا ان شاء الله هدو لا يرادو ان غوبسور دولد جيبوتي اي دولد ايتوبيا العق بدر يقرش بدن بكو بخيه وا ايغا خيرين ادي اد لكن انا دوبلو ايما ايسان خيرين وا سو تاغرهي وانا هدلي دونا ان شاء الله هدو لا يرادو سو دواد ما شاء الله اور ليرتي صاحبدي اوي انت عدوي كوما دارين inta duqbulo marul bad ka soo horjeedo kuma daray waxa ku daray inta saaxiibadaya ay la shaqeey jirtay baasha allah ee hadalina si shir gareya si gudbiya insha allah soon or later waxaan gaareyna meeshi aan joognay ee goobsoor tagnid ba gaareyna insha allah naam garaysa afka naqaban maayaan naaburin maayaan ee freedom of speech ka aan ilaahay u nasiina naga qaadi baayaan xurriyadaan haysanay ilaahay abdursaaq oo salaamay soo dhow mudan aadiyad een si shir gareya si gudbiya insha allah hadu ila yiraado een waxaad ogaataan dawladda jabuuti iyo dawladda etiopia in duqbilow u goobsoor u furay heerkay gaarsiisneena u duqbilow gaarsiyay een followerka heysatana u duqbilow gaarsiyay oo duqbilow oo hadlo aadiyad mudan abdur saqad ba ku salaama soo dhow saaxib aadiyad war soo dhowaado si shir gareya aadiyad si gudbiya cadawga cadawga waa ka reeneyna ee waxba duqbilow iyo nabadii nolol afka ma qaban doonaan aad iyo aad een ma sha Allah een meel buu caalamka ka joogtaan soo dhawaada wallahi been ma goobsoor aro garweyn leh oo aad u garweyn oo waliba af Soomaaliga hadaan ku hadlo aan ku hadlin oo lahjad kale haysto oo ku hadlo oo lahjada reewamaha ku hadlo ya goobsoor soo fariisto I remember when helli shacab badan oo Soomaaliyeed oo la dulmiyo shacab badan oo Soomaaliyeed oo xaq darro loo geysto duqbilow u heelin jiray een oksalaama walaashay firdowsa aad ba ku jecelahay inta uu soo wareegay si share gareey si gudbiye meel walba oo caalamka joogtaan aad iyo aad ee waliba beejkaaga firdowsa ku share garee aad iyo aad heeladaadu duqbilow u baahay hadda goobsoor waana dhistaan doon goobsoor waana kala kicisaa goobsoor waana meel fufu garseer share garee gaarsi beej kale to een muxuu ahaa duqbilow beejkiisa sababtoo ah goobsoor Jabuuti ya ka hadlay oromada waxay sameeyeen waa horaa furay oo aanan dhaweyn lacagii qarash bay bixiyeen magaraysaa goobsoortii hawada kala baxeen without notice anigoo li notice gareenin anigoona Facebook wax ii soo dirin anigoona Facebook magaraysaa ay uu soo waxba ii sheegin iyo hawada kala baxeen aad iyo aad baan u cambaareynayaa Facebook naftarkiisa masha Allah timihiin waa ii baxeen maqti kubada bacayna duqbulo bidaar alle da duqbulo war bidaar bilhi habaarina inkaar alle idi kurdi aadi duqban magaca duqbulo kablo faarax walaalkiis macu ki kara bashir balla ma taray xasho guru saaxiibkiis qarasho dariskiis ku noola u raaw naagirse ku saahaja bakaja lagti macal shuuriya banaaweyn shan taabaq qoriba la baxmugt inaan ka wada weynahay oo malaynahay islaan weyn iyo oday weyn oo weyn oo ilaahay ba weyn oo waaxid xarkaysa adeer inahay mugt ciid wal ciid mubaarak adeer duqbulo aadiya urwaa idin ka yaray aadiyad baa idin ka yaray masha Allah anigu waxa dhashay 1997 kii baan dhashay duqbulow 1997 kii buu dhashay share gareeyo war share gareeyo boqol idaafsiiyo loo boqol gaarsiiyo masha Allah aadiyad loo boqol gaarsiiyo tusha qolooyinka goobsoor xiray ee dowladaha ah ee lacagaha badan ku bixiyay inaana duqbulow afka la qabsin karin aadiya afka aan la aamushin karin walaana aamushin karo soo taagara waa kara waa duqbulow oo weliba timihii la baxay tibaa tribka waxa weeyaan waa aad bay u dhadheereerayaan ma sha Allah aad iyo kamera saas isku qabta amka isku duqbulo bidaar balad magto warka hadda saas isku qabto arigu bidaar malihi awoogeyna bidaar ma gal aad iyo inta kafta bagata ma sha Allah en soo dhawaada si share gareya in aad si reeso jalida anisa anisa araksan jaamac adigu maxaa igu diidaysaa hadda si yareey afkayga isku yareeyay hadaan ku yaraanayo oo ba laga accept gareynay ila duuyada way socotaa moogta aad iyo aad
الدنيا واي صعوتها وأرضيها ومقرسها مالين بمالين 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 بكتر سميشو هذا أفكي جسكو يريكرو أراك سنة ولا المعاتب حد يودي ليش بحد حاس صوت هذه وشر قرية هذه وركلوا يقوم صور ولي باللايك سارة بيش كتقبله واللايك سارة والله فوي ما شاء الله بيش كتقبله واللايك سارة وأهليه أو حاتر هذان تقبله وويل كنجي وولال كين وانشعلنا هاي لهجده وكو هذا انشعلنا هاي قصر كيسي شعتريدي سانشعلنا هاي مركو حقه أهيلنا ينشعلنا هاي مركو دولة دنيا الصوماليات أهيلنا ينشعلنا هاي ده دولة جيبوتي وعيار بكوجر تابع لا ما يمكن الله عفر يسوع هذا القاضي مع الوزير كذا رمي هدي بدأ أمريكا نصوره في يريتري محا إثيوبيا كذا وصوره في سيب قرر ساعد دقبلو يقوم صور لا يمشي ورما مشي كرتان والله دقبلو شهير again I'm here بيش هذا وحافري دقبلو قبلو فارح معه كيكرا ليرادو وأنا جوا كورجست قرشنا هاي ومقرر ساعد ما شاء الله باسبور كي شرعي أندرسدي جبوتي لمسو سعود قبلها ما لو يوروب كي يمد الصوماليات وسوي أنت سوي لك تجين عرضه ذي هروت تجين إيه ترست كقوها جبوتي اسمعني مرجلو إيه ديارة كلد دقتي ديارة ده كي كسر شيء اتكو قصبتين تيجي كجوستان اتكو قصبتين فيزا مقرر ساي كعجل أفسدان اللي عندنا دورك كعجل أفسدان وشغلنا يا بلما كوا قاعدين شغلي ما شاء الله فير وكاس صدق بقول بمارس ما شاء الله ويل بنادري يا صقر ويل بنادري هل كان حاجة بدي ويل مارس ما شاء الله قصر يا علي تكتي مقرر ما شاء الله سمري ما الله نقصيه الله ويك مكان مصنع شبه عيد كورسي قرالي واحد كسب قري لكن دي ملاج بوتي أنا رجع رين ميسان إتو أرامو رجع رين ميسان أنا جوا سوت هجرة 24/7 I'm here because بالود ملي أنا كأهين فيسبوك اسمعني مرق سيس كي كعلي مرق بالود ملي وأنا أهين فيسبوك هذا فيسبوك اسمعني مرق لو كهل وايو وان حنو صنيع ما يوال حرين لما جب سنويل برادر واي حرين دولت جبوتي iy dowladda oromada etiopia oo isugu tageen waa laga xiray ma sha Allah khad ku dambi ka bixiyay magaraysa khad ku dambi ka bixiyay balwad kale ta malihi ismaaciil umar geelow aan ka ahayn facebook wallahi ana balwad kale ta aan lahayn ma qeylo ma garaabeyo jaad macuno balwad kale malihi oo aan ka ahayn facebook ina intaan soo galo aan ka hadlo waan caafimaadaya facebook marka aan soo kugu cilinaad dhigayso فيسبوك مركا ان سوغلو وان عافيماد يا عافيماد بندريميا اسمعوني مرقلو عافيماد بندريميا الى الدوله دي تاغيرو عافيماد بندريميا ما شاء الله فيري سوالس اي جعش هاي امام سكت افر بقول قف مريسا 400 بيبل يي مريسا اسمعوني مرقلو هاي يو غانا شات داون جوف سور يا انت الدولات دبلوماسي مقرر ساي ورقه سو قرصتو سو قرط نسيب درادة يقول عذري وحويان وحويان مرة جسجرت لكن كرو وار جستر قري كوس وحي يقول جسجرت نبي قروي لكن this one is a political beach way وا political beach وده تابن كريم وده حير كريم ويان ما شاء الله وسويت باسبور كي قدر سد أي دقيقة قدر سد ولي بعد درس كي قان قرر ساي تيك توك ساري إن هل كم بان واحد دور كأفوف يا حق بان واحد دور 407 بمرس اسمعني بقول كور والله أفر بقول يسدد بمرسة I'm proud of you 400 people maybe 200 they support me 200 they don't support me لا بقول ويس support غيرنا سا لا بقول لي ما support غيره but still I have a 400 400 كي أدحرتويا فيفا دقبلو هذه فيفا دقبلو صغرى اسمع المركي اللي يجبوتي فيفا دقبلو هن ولا دقبلو شاعر ذي كمان مارنا دقبلو رنت أوشيا دقبلو كمان مارنا ده ما شاء الله هذه قبلها هن قاعد تعلها ويلاش هن قاعد تعلها هذه تاسي واسمعوا عبر قيل لي يو بيج كي جحرين العجاه كوب حين أنت أنا كافوف يا وأنا أفوف دورة إن شاء الله دلها وحكى الله يا مدحونها عصب إلا دورتي مدحونها عصب إلا صو مجعوي دول الدجاج كا سومالي ذا سومالي قلبت yes my sister they support me my brother they support me because they like me I like them أيقونا إني أجيستان بيج يجعليهن أنا إن الله الله نشعله اسمع له مرقيلو أنا أقول وحاضر بتاع أنا دولتنا إنه كعب سنة هنا وكردو لبعت محا صدنا سنة جرستها ولين الدولت هذا أنا قاعد يجير كايد قب قيسا قب صور بتكبر ذي وتكعب صت والله وبالله وطلعه مليون دولار إنه كم بحيره من سنة 1 million 2 million 3 million dollars إنه فيسبوك وقبل القدام سر بكوس فيسبوك شرعي عدالتكم ما يصير نقبل
because Facebook in loo sameeyay oo maleen jirro moqti laakiin dhimala kan waa usubanahay kan sidiga iyo local ka degan ka register gareey aad dhigis email soo dirin notice email soo dirin imgareysa warning email soo dirin violation ka galay one time they shut down the whole beach shut down beach oo dhan bay almar shut down gareeyeen which means duqbilow anu bas xaqiraya ma ogiye laan dheere facebookas wallahi awood ku dhaxlay banaa wallahi billahi laan dheere waxaan ahay facebook awood ku dhaxle baanahay aswear god anu bas xaqiraya oo magaraysa masha allah waana loo bahayay dadku weena ku qiraan weena dowlada ku qiraan weyn waxaan ahay laan dheere dhalay oo facebook awood ku dhaxlay banaa shacabkana igama maarmaa shan boqol bay baraysaa ismaaciil wargelow maali dhaweyta life baan ku jiray goobsoor xaggaasaan fadhiyey baawuurka saana u dhex fadhiyey wuxuu iigu soo diray sirdoon iyo baawuro sawiro iga qaadanaya waxyaaba badan bay ii soo direen way arkeen inaanan la idili karin ama la xiri karin oo la cabsigelin karin way arkeen the only thing ismaaciil cumar gelo isticmaala waxaa weeyaan facebooka waa tu waa dacweeyey mexic beer buu waa dacweeyey inaad ogeeda inay kale tamoogi dhalinyartana notice baan siinayaan ware ah dhegeysto biijkaaga haddii uu laba boqol oo kun iyo boqol kun wax ka badan ah haysatid haddii uu kuugu jiro inaad business ganacsi ku xayeysiisid ama aad ku xayeysiisid muxuu ahaay allah mustacaan ii sheeg adig brogramkan u furtood political kala hadlays stop right now warning baan ku siinaya biijkaaga bedel waxaad ku bedeshaa haddiiba political aad kaga hadlaysid talaan ku siinaya biijkaaga dib ugu noqo editorgaree waxaad fiirisaa biijkaaga katogarigiisa maxaa weeye katogariga biijkaaga waa maxay haddii biijkaaga katogarigiisa u yahay business businesskaaga maqaxyaha ku xayeysiiso aad idhegeyso haddii biijkaaga uu yahay organization organizationka kuwada blotcol oga hadlo haddii biijkaaga uu yahay blotcolna kaga hadashid aad rabtid waxaad samaysaa dib ugu noqo talaa ku siinaya because I lose 260,000 people oo follower muddo waxaa ka hadlay facebook muddo dhowr sane wadogta waxaan ahay ninka keliya beige kasoo galayay dhalinyarta kaleetee profile kasoo gasho macnaha waxooda platform ma leh anigu markaan soo gelayay facebooka beige baan ku bilaabay beigena waan ku dhammaystiri doonaa in facebooka laga xiro aad iyo aad haddana beige baan kasoo gelayaa oo rajis garaysan u taabakar lix boqol oo qof baa daawanayso maasha allah anaan proud somali people waxaa samaysaa beigekaaga dib ugu noqo categorigiisa sax aad idhegeyso because facebooka shirkadda facebooka excuse waxay isticmaalaysaa muxuu ahaa fake news iyo fake page yaan xiraya waxyaaba noocaasi ku jirtaa aad idhegeysto waxaa la xiray keyga keli maaha page isagana boqol milyan oo haystay oo muxuu ahaa ii sheeg black lives mara malda asna waa la xiray youtube-ka gala fiiriya newska ka jirta mid kaloo asna oday ahaa sidoo kale cadaan ahaa magaraysa sidan oo kale facebook hadlo ruto sheego oo la dhihi jiray alex john mia oo taxi degano radio ku haysto facebook isagana waa la xiray because of categorigaaga waa inaad saxdaa weeye categorigaaga waa inaad ka dhigtaa haddii aad politicalka iyo siyaasadda kaga hadlaysa bejkaaga hadda layarta bejeska faraha badan haysato followerka fiican haysato yaa la hadlaya waa idiin faaideynayaa wallahi been maa idinka xasdi maayo ku noqo bejkaaga categorigiisa sax haddii aad wax ku caawisid waxaad tidhaahdaa masaakiinta iyo organization dadkan ku caawiy weye ha ku soo qorin wax kaleeto ha kaga hadlin siyaasad haddii aad siyaasi tahay oo siyaasadda kaga hadlaysid bejkaaga kategorigiisa dib ugu noqo calaamada greenka calaamada greenka bluga ku dhihina calaamad waxaa jirta grey oo soo baxday oo hadda duqbilowgana aan saaray oo grey waa inaad dalbataa weyo waa inaad bejkaaga u bedeshaa inaad tahay politician aad dhigayso waa inaad kategoriga u bedeshaa politician u bedeshaa waxay ku weydiinayaan facebooka waxay ku weydiinayaan su-aal bay ku weydiinayaan ma xaqiiji kartaa in adigu aad tahay qofkan bejkan politicianka u bedeshay inaad political kaga hadlays ma xaqiiji kartaa haa waa inaad tidhahdaa waa inaad adareeskaaga u dirtaa facebooka waxay kuu soo dirayaan baswad bay kuu soo dirayaan aad dhegeyso ismaaciil wargeel kama taaban karto wallahi inaada taaban karan facebooka waxay kuu soo dirayaan baswad bay kuu soo dirayaan maasha allah facebooka waxay kuu soo dirayaan baswad adareeskaaga markaa u dirtid waxay kuu soo dirayaan
password oo gurigaaga lagu soo diray passwordkaasi ayaad gelinaysaa then page-kaaga waxa saaran calaamad gray ah ma taabo cid dambe oo taaban karto male Facebook kan ma taaban karaan haday taabtaan waxa weeyaan aniga ayaga wasla dhaadhicina ma aha shakhsi qof ma Facebook naftirkiisa isla dhaadhicina maxkamad laadaya because of eray discrimination ugu hayaan cusuriyeen ugu hayaan magaraysaa ay xasdiyaan iyo geeniyaan mana jibinaya violation ma sameynayo sawir nuudana ma soo dhigayo sawir qaabanna soo dhigi maayo masha Allah aad iyo Facebook intaas kaga baxayaan soo dhawaada masha Allah si share gareeyay idinku maashan waagaaska duqbalo waa hakablo faarax walaalkiis macu kii kara bashir balla ma tanayn xasaguru saaxibkiis qarasho dariskiis ku noola urawna garsee ku saaha jaaba ka jalagti macal shuuriye bineweyn shan taaba qab qori aad iyo aad wiil banaadiraad baydi salaama gudbiya oo si share gareeya let's show ismaaciil umar geerle iyo qolooyinka facebookayga xiray in still duqbalo uu soo taagan yahay duqbalo inuu wali u hadlayo tusha aad iyo aad I'm here bol xiftanta kaga tagaya waxaan aadayaa masha Allah in ciwaanka iyo programka aan soo qoray een madaxweynaha dowlad deegaanka Soomaalida Itoobiya waxaa loo magacaabay in la yiraahdo Mustafa Cagdar Mustafa waa nin masha Allah Soomaali ah beesha daarood u dhashay beesha Kablax u dhashay beesha Absama u dhashay beesha Ugaadeen u dhashay beesha Maxamed Suweer u dhashay Maxamed Suweer markuu u yahay wuxuu aaday halka ay Raysaaq buu aaday aad iyo aad iyo Dhagaxbuur buu aaday horta waa nin aqoon yahane waa nin wax bartay waa nin dulmi badan laga galay weeyaan hadda ka hor waxaa dhacday Cabdi Iley ninkii Cabdi Iley la ururiyey ee khaayinka ahaa ee ummadda baabiyey ee joologaaday furtay ee ummadda magaraysaa ee naasaha gabdhaha ka gunjiray ee gabdhaha dili jiray aad iyo aad anigu meel igu soo yagmanay sumo waxaana ka ahayn nabad iyo nolol waxa kali eena mucaaradin eena ka hor imaanin waa nabad iyo nolol weeye beenna ma aadi dhegeysta waxa kali ee aanan mucaaradin in weligay taageersanaan doono in garab taagnaan doono ee aanan ka leexan doonin waa nabad iyo nolol radiyallahu anhu mudane maxamed cabdullaahi farmaajo iyo ra-iisul wasaare xasan cali khayre labadaba mana ka leexan kuwa kaleeto waad wareereysaan aad iyo aad madaxweynaha cusub dulmiga laga galay maasha allah waxaan xasuustaa wallaahi wabila tala waa aan jaad cuni jiray maahayd waan garaawin jiray cabdi iley inta uu nacamleyso dhanna waan ogahay cabdi iley wuxuu samayn jiray garaabuu noo qaadi jiray aad dhegeysta wuxuu samayn jiray waagan qiili jiray wey cabdi iley sababtuu nooga raayay diishiga magaalada Minneapolis yaan joogi jiray buugtaay guri wuxuu noo kireeyay ku yaalo Minneapolis guri wuxuu noo kireeyay ku yaalo ii sheega muxuu ahaa inkastoo ka toobad keenay oo toobadu mar walba furan tahay oo dambi dhaafka mar walbeeto ilaahay uu yiri dambi dhaaf waa weydiisan kartaan insha allah waana ka toobad keenay waana ilaahay baana dambi dhaaf weydiisanaya Minneapolis 11-11-ka qiiq weyna guri la dhuhu noo kireeyay guri wuxuu noo kireeyay laba qole guriga laba qole markuu noo kireeyay iyo wuxuu yiri maamo garaabo gado oromana waxa weeye biil ba loo qoray duqbilow maalin walba uu yimaado saddex bac oo garaaban qaadanayaa bac waxaan ku qaylayaa qiiq weyne laba bacoodna gurigayga u soo qaadanaya ma garatay aad iyo dambiri soo bixi weesaan u qaylo waa siyaasiyiin soomaali waxay isticmaalaan meedii shigeen xagga qiiq weyne friista islaanta waxaan ka qaataa oon ka qaadanaa annagoo badan laba bac oo garaabe labaatan shilin labaatanka shilin waxaan ku gadanaysaa baaka sigaare iyo red blue iyo magaraysa wax noocaas ku gadanaysaa aad dhegeysid islaanta waan u imaadaa waxaan idhahdaa waa duqbilow liiska ku qoran haddii liiska macnaha haddii lagaa shakiyo liiska waa lagaa saaraya islaanta warqad baa u qoran ma garatay warqad baa u qoran waa qurbo joogta ka hadlayaa aad iyo aad qurbo joogtii cabdi iley aaba aaba ku heshay inkastoo anigay markii dambe igu wareereen oo garaawadii markaa iska daayay ay igu wareereen oo dhe war duqbilow maalin laguna taageera maalin lama taageero aad iyo aad dad bay dhahay duqbilow qabiiliiste maxamed suweer ahaani ree cabdilla ahaani waxbaad u taageerayso war aan never support him cabdi iley waa tuktuk dhalaweyn garaawadaas iyo qaylaadan ku heysana moogay wax kaloo sabab kale lagu taageeray male aad ilaysa marka maamadan warqad bay haysataa aad iyo aad rooda iskaga baxday meesha maxaad bay usoo qoraysaa islaam baa fiiri waxay soo qoraysaa bay bay soo qoraysaa ayadiibaa commenti garanaysa commenti bay qoraysaa hadda right now life-ka aad ku jirtid ee duqbalow aad daawanaysid waxaa taawataa ka bax
هداون هايسو قرين بايو حدا رجع سكك تسيسا حدا دتك سكك تسيسا هذه نجاسة تاس كلام بحمش دقبلو عدو جيسات عدو دقبلو شو وين ماي ما ملا مرك جراوة الليس بيوتا دقبلو المان توت كجرتا دتك قيلة يو بريوا مو مانة دقبلو الليس كمجرتا صابتو على فيسبوك دو حكوس قرتي كلية جراوة كمجرو ورت عاية إسلام تا بروفيل كده بقلم إسلام يرو مدو بورنو عبدي لي حبره ومجره ساي هذه يا إيسو قلسا وركت وإيسو قلسا وحيسو قلسا باي بحي باي وإيسو قلسا what the meaning وكوننا سنة what meaning أنا audios create قرينا يو what is the point you writing in comment أكوس قلسا باي because I don't even know you you don't know me إيه متى قالت كمان قانو هداد أنا جو إللي بستي أو دقبلو إللي بستي هذا الكيسة ما إسكا جبحر حد سوق رأيسا باي إيه مس تيشكي كده هذا ليش واهش تيشكي إسكو صار دوا مر كعديك إن قي قويني عبد الله بكالي موت وعكسينا سمع ماذا لو بعو قرابة لبعتن دولار أو مقرن ساي أتوقع ده نسيت باك السيجارة حبت ريد بلو يا حبت كوكا يا حنجد يا لويس قد كقيش اديك دد بدن با كقيل جير عبد الله از جون ما شاء الله انا كو وان كسو قيل مده 4 سنه وان كسو مرقامي واغان جاد كعن جيري وهدا ما قيل لكن واغان جاد كعن جيري ان مرقامي جيري وان سوغنا ريمني سو دو سوغنا ما ما دي مقرسا ان كستون مغعيده كشيغيني برتن او هويده تاي ما ام سوماليه تاي ان ريمن بزنس كيد ان دامج كريو اسكو ودا ماما ما شاء الله ان اسكو سو دو ariga oo garaawada abdii lay soo qaataa dakor wallahi been ma yaa qiiq weyn soo furisht markuu marqaanka igaaray in qeylay yaa wiilkan hadda madaxweynaha laga dhigay mustafa aqdar walaalkii iraq jar yaa gaari laga tooray wuu dhinta anaga joogno yaa internet kala soo gali akar news baa waxa lagu soo qoray waxa gaari iska tooray iraq jar oo laga soo qaaday hebel magaalada hebel oo loo wada magaalada hebel وانا والله بين ما والله او بالله او طلعنا بيني انا قيل ايو او سراكيشي عبد الي او اسو مغعاوي ميشن لا فديو او لا مرقاميو او لا فديو يا نحد سؤال بو ديكر موت الا من ضمير لا راهي دبل وات قرار موت وي قرانه وسؤال بدا موت وانا حي وحان اري ونيو ما خلدن كرابة دي بعد نان يمعان يوحي تامن كالقرنوان سيقف دن او محبوس ايه او لصوقبتي او عيدن اي وضان او مقرره ساي محبوس دولو دي دي ادي نقش هذا الكيك ادي نقش او محبوس دولو دي دي او قرقيش لغا صوقاتي او لووض ان عدالت ايه واحد ايدك كسو ايدي سير ادغدان سيداد نوغت ناد عسان بابور ايو اسكتوري والله بين ما والله انتي ما انتا فردي ان لفردي ان لقي لي مقرر ساي وي وذو غير واليقا حناقي والي سفيري واليا موسي ما انتا اللوات ما قرابة اسكتو تموكت عبد مشاقي انا ويقا تراك بفوا ويقي الله دورتوي عبد لي مقرر ساي هذي wa islaanta oo maaday markaas aan maado garaawada keen ma ku yiri mumkin kaasi tiri ma ta warqada kuma qorid eedo duqbilo ma ta warqada kuma qorido calaamad asba li ka saaray ma garatay calaamad as ya li ka saaray bay tiri oo waxa ku yiri hal su'aal ma weydiiyey waxa dhacay ma ku yiri mumkin hal su'aal kaliye yaan shalay ta weydiiyey qolada maxaa dhacay baan iri maxaa khaldan mumkin maya eedo waxay tiri maanta 20kiina ma jiro bacdi garaawada heedna ma jirtay u tiri anoo iska xaraarugaysan oo iska marqaansan yaan iska soo noqday moqto aadiyad marka ulujeedka ka wato waxa weey horta wiilka waagaas la dilay madaxweynaha hadda maanta laga dhigay dowladdeenka loo magacaabay walaalkii waagaas la dilay ka xumahay su'aashana wuu ogyahay asiga naftirkiisa mustafa naftirkiisa wuu ogyahay wuu la socdaa ina ninka garaawada laga saaray inaan aha aniga Faisal Darti ee maamadii waxay ku taalay 24ka iyo magaraysay wallahi been ma wallahi oo billahi tallahi ogaadeen oo dhan iyo Raysaq oo dhan iyo Maxamed Suweer oo dhan iyo Raali Soodhow oo ogeyeen
garaawadii la cunshiinayay ogaadeen la cunshiinayay ee cabdiilay uu bilasha u saaray maamadii u saaray ariga maalintaasaa laga saaray wallaahi been maa wallaahinana been magaca ilaahi baan ku dhaarnay maalin yowmal ciidi weeyaan maalintaasaa waxaa laga saaray maalinti wiig baan ka joogay wiigi dambeeta cidna telefoniga ma qaanu waan ku soo cabdi ma shaqeeyaana waaga mugta cabdi ma shaqeeye yaan ahaa shaqlaan baana waan ku soo noqday mar labaad markaan islaantii ku soo noqday tiri eedo qalin qalin cagaaran baa lagu saaray bay tiri darma garaysaa qalin cagaaran baa lagu saaray qalin cagaaran ayaa lagu saaray oo macnaheeda ah macnaha inaan dib dambeeto cabdi garaawadiisa cabdi dib dambe inaadan garaabadiisa u cunin kos su-aal xasaasi baan meesha keenay isku soo duuba adigu horta minnesota qaabka looga noolaa qaabkaa weeyaan maasha allah daa-uud yarow saaxiibkeena waa tahay nin aad u jeclana waa tahay caruurtii yararka adeer ku tahay inaad yarow caruurteeda hacayn maasha allah adoo maasan aad ba umaasan tahay nin aad u ixtiraamana waa tahay darisnahay oon isku magaalo degannahay aniga caay anoo duqbulo waygu tuf waxaa doonta igu dheh laakiin owlaadda aad adeerka u tahay waxba hacayn waa ceeb kaa xushoonayaa dhowr mar baa ku arkada wax soo qoriyo si gooriyo brefas inaan kuula hadli doona insha allah hadiilera anigu adigu nin habargidir baa tahay ila waxba kama xishootid mugta aad iyo aad laakiin ka xishow caruurta adeerka u tahay cayn waa ceeb wey aniga igu tuf duqbulow saan baa duqbulow kan baa tahay gu dheh adiga isku soo duduub xanuunka walaalkay horta maalintaas wuu itaabtay garaawadii friig ahayd labaatankii dollar ee bartaa laga cuni jiray magaranaysaa maasha allah bartaa laga wada cunayay wa iga gooday maasha allah waxay iga gooday faysal cagjar ba iga gooday ilaahay ha u naxariisto ilaahay jannadii firdowse ilaahay geeyo weligay deegaankan maalinta nin raa cabdille dad baa dhaa qabiilyiisa tamuta nin raa cabdille maalin bay tumagaca kiima haddaa calaa calay kara waa iska shuway ee calaa calay yay madaxweyne ka dhigeen inaa magaranaysaaye daqiiqadooyin kooban uusan sii joogayna waa sheegay axmed waan kuu sheegay anigu aad yaan ninaan taageero wuu taageersanya mustafa cagjar adeer waan garab taagannahay waana garab istaagayna xaqi baa u heeliyay xaqu wuu soo daahaa ma ogiye laakiin xaqa maalin buu ifaa wuu soo yara daahi laakiin maalin buu ifa cabdi ilay iyo tuugadii dishay faysal dishay walaalkiibaa maanta madaxweyne laga dhigay maxaad samaynaysaan laakiin mustafow kugula talin maayo inaad maanta walaalka u argoysho haddaa wallaahi walaalka u argooshid ood qof islaami oo muslim aad dishid maanta awoodda ilaahay gacanta aduu ku geliyay awooddii deegaankaas dhan aduu ilaahay maanta gacanta ku geliyay madaxweynaha xaqa ah ee sida xaqa ugu yeeraan ay dooratay ummaddaasi ee ma garanaysaa loo ansixiyey ee aana ku meel gaar ahayn adiga weeye aad i dhigasho laakiin intaad nacas noqotid doqon ogaadeena noqotid walaalkay baa gaari laga tuuray ee tiraahdid dil ummadda oo baabi adiga hooyadaaba wallaahi sida cabdilay yaan tii lagu soo dabagalo yaa wallaahi maalin cad lagaa saarayaa noqo kii ummaddan isu keena noqo noqo kii ummaddan badbaadiye noqo noqo ummaddan kii Nelson Mandela maa la oranayay ninkii South Africa istay noqo kiisi Nelson Mandela oo kaleeto noqo ee soddonka sane xabsiga ku jiray ee marka xabsiga laga soo saaray magaranaysaaye ummadda isu keenay noqo hadihin faysal baa gaari laga tuuray waan ka naxanaa kuu sheegay wallaahi oo billaahi oo tallaahi maalin ciideed weeye mustafa videogeyga waa daawanaysa inayna been ahayn wallaahi oo billaahi tallaahi maalinta walaalkaa la dilay iyo deegaankaasi iyo cabdi ilay iigu dambeysay garaabada la cuni jiray dereminsol anigu runtaas duuqbilow runtuu sheegaa weligay allahay been ma sheegin cabdiilay yaash kaartoon u ahaa siyaasi waalanba qurbajoogta si uu iskaga aamusiyo every single day garaabuu islaan noo saaru dhahay bacabaca garaaba wuxuu yidhi konton konton boqol boqol kiilo garaaba keen sidaa ku keentid ba keen budget baa islaantaa u saaraa deegaanka bangi bayrolka dowladda ku jirto aadiriyas miisaaniyadda dowladda deegaankay ku jirto oo la dhihi jiray haye miisaaniya dowladda halkaa lagu dari jiray ha lagu daro heblaayo ha lagu daro magaceeda sheegi maayo oo magaceeda garanaysa halkaasi ka sheegi maayo aad dhigayso miisaaniyada deegaanka ku jirtay gurigayn kasoo kici jiray waan soo qabaysan jiray baawurkayga yartaan kusoo dhici jiray maasha allah 24 agtiisa moolka 24 minneapolis ku yaala agtiisa yaan tegi jiray hay-ad
مالين بنين بلغة سارجري مالين تا اسواشيد اما ميل يورو فيسبوك اما ورال كاميركا ولغة ساجب كوز نين بدن بانا نين هذا البدن براها وريا تيفي سجري بلاي بدن سان فيسبوك وقت نواقانها مالين تي فيس العقدر لدلي ايانو قيل ايو وانا ذير كيان السوماليات يقعون تمي ويسي انان قراواذي كو قيلو ان عبدي اي رجيمي ذي كاذرين تي برتا قراواذي نعنشيني انا اكون عمليو اون دهو اون دهو مقرره شاية سؤال بان ودي اذيات هبل اي هبل مقعي سألك كشيك ما سؤال بان ودي حكوري مرقان كارو مرقصون ولي وي قرران تخسي ومعاد ولا مرقان مجد تخسي ويين بان تاقدر الهي بيقام دوبي قراواذي ما شاء الله الهي بقراواذي قام دوبي تخسي ويين باي تاقني سؤال بان ودي ونكوير ورياضة قراواذان دناني معان واحد تاقران ما ايه انا عقدر دي معقول قل ما نكوير ان نيو بوليس لقاح بور كسوك حيين ها إيه نجح بور كسوك حيين نيو بوليس كسوك حيين وياك كست ديجو وقعدت كجري عير جيجي الله سو ذي يقاريس كتوري ومحوس كتوري ويا بني رانيك سؤال سو ذي تاوي محوس كتوري ويا بني ري ماركو نجح بور نحتاجنا محو قاريق اس كتوري ويا كوري سيدات يقطع عصام كور مش قراولا نعلا قراولا كنت الله كوري موت ما قراولا يرتاد هرتا مالون حكوري ياس ومعانته سكرال مريكا قالي ويا ديك متقارين وقت جاتك افريكا ورغيشي هذا ما عناني وقت كان هذا ان غرس هاي دولد ان ذا تيميدو اد ياد باشو كلا كعدي ان ما غراود مريكا ويا قالي واديق وا ميغا بعد غراود وا 80 دولار ميا مس 90 دولار انا وا 100 دولار وانا مرينيا ما رول بحدي افري سينجل داي اسكو دفو بير بجت كدولد دن عبد النسين جري سمك دوغا يدي بيان بي ودا اسكو شكسا اديت because every single day if you at ku qayisid bac garaabe oo lagado $120 bishii isku dhufo bishii sodan waxa ku dhufataa meeqa ay ugu bixiyso ariga doqbal waad dhigayso waxaad ku dhufataa sodan cisho waxaad ku dhufataa $120 ku dhufo 20 ka sigaarka iyo garaabada maxaa sigaarka iyo waxaad ku dhufataa iyo red bull ka adiga $20 ku dar $140 sodan ku dhufo بلا كويتي بقول يا فرتن دولار صدن عش كده في every single day أو بقول يا فرتن دولار بشي ميغا كوب بحش ما داود والله أبو عقربة كبر مدة قجرانك هذه وقتك كان لي الله أبو عقربة كبر مدة قجر هذه عدالة ومال عيد وين هو طلع الشجع وين هو طلع الشجع هذه وح كان لي أنا فيصل بنود الله ورس كده في تاور رجع حسابتي قارئ جمع ذا يقصب حاول أول السنة دي قبلها النجي جمع لك اسمه بقول إيه أفرتن دولار واحد كله فتح صدق عيشة كله وركله فتح والله كله فتح حساب مرة وانا كده درت تاني قبلها النجي أول السنة دي جمع لها كسب بحي واحد كله فتان بقول إيه أفرتن دولار 30 days كله فتح مقاوين أفر بقول له بتقف صغري أفر بقول له تقف صغري صدق بقول إيه أفر بقول له تن مختار محمد بصغري هذه أوكي أفر كن إلا بقول وي أفر كن إلا بقول وي بيش أفر كن إلا بقول لبي توم بلوت كلف بل كلفت حساب بارد برا يا ديات وحن لسكر نولي هم وحير ذي كتصي أفر كن إلا بقول وحد كلف تال لبي توم كلف ما مريكن لعك مريكن وي سوري بس يشر كري أفر كن إلا بقول وحد كلف تان لبي توم كلفت حسين حاجة هذه وافر كوني لو بقول افر كون الا بقول وحد كله فتا وحد كله فتا سود بس شيشر قريش شو قد بيه هذه ما لو بتجوكتين افر كون الا بقول وحد كله ما غير قريش ما هي كله ف افر توا وافهم هذه هذا الكلام ما اللي يبون قريش ما قانه أفر كن إيا اللبا بقول وحاد كنو فتان لبية توم كنو فتا سنتك واللبية توم بلودوي هذه سنتك واللبية توم بلود لبية توم بلود حاكنو فتا أفر كن إيا اللبا بقول كنو فو أيار إنت بجت كو بحيش دقبلو كلمة دي الشيئة هذه ليش ميسان يده معنى قابك أفرك اللي سكو كرنولي هبا دي الشيء هذه أو ولاش جامع لها كسبح هذه قعان عسلي وكنتم كن وكنتن كن أفرتني صدق كن بويري حسين حاجي مختارنا حجري وكنتني كنتن كن يافر بول أوكي only دقبلة وكلية مبارك وحجري وكنتن كن يافر بول كنتن كن يافر بول أوكي
العجر ميا إذا كانت الشيء أنا دوق بلوه تراك أنا وضو معنا الدولة ده قاب كدتك كذرين توا مش شمل الشيء هذا ليش تراك يعني شقة قف كأذو أمريكان لجوجو دو أو يوم محنا قف كصومالي جاي إيه أنا شدة أريه وكلا تكسبيرس كمان بيشنس أنا هيشلين إيه أنا جا مقرر ساعة شقة أذو every morning this time إدعورة شقة أذو سيدات دولار كل شقيه بشي واحد سوق ليش كن إيه اللي حبغل بسوق ليش أنا أنا بشي جراوك كلية سيدولا داشي عبد يرجيم كي سوقا مصنو أنا رد شيء والله أنا رد شيء والمال كي جاكو إذا كنت كا كن يافرت بغل واحد ومالتي أن فيصل كهذوي والله بين ما معناها وهالين هأمسن هالشنقرن هذهن وحبعدين والله أنا بين الشيء والله أنا ما مدى السوق كدلين لكن every day وسوق بسنة قربتي وسوق عي عشر كي وسليدي سنة حاس كي ما شاء الله وحي عن تذكر السوق قرس هذه يا كعاء لابتوب يربع وطاء وباقر يجدرو تاجر كي يجدرو وسوق كعاء ما مدى تول فرق تيسان تجا فان كي غير كي عرضي ما كوتا لو بعو قرابة بكوس بعض قرابة ده والليحن دولار هذي ليش بعض قرابة ده والسيس دال لو بعو قرابة هني ديق جرت بعنق ماشى سكوعن جري بعنق جوري أول سوق هذا جري داس وحيت رنالك قصل كوان نيرش قد حساب تاسال ليش كده له ما بقول يا فرتوي بقول الله بعطن والله بعو قرابة يلا بعطن دولار أو سيار كيجا هي قرابة ده ده ويا فيري و yes لواتن دولار سيجار كوكاي وحق قدني إنكستو هاد ديسكت ده ما شاء الله إلى هاي قمة دوبي داش عبدو عنجر ما لنتي معناه وح كود وحوي أنا كلمة كونتون كاذريني أما بقول كاذريني أو بربجاندي بلايا سو في دنيا ساس كلته يا ساسا ما قرأت ما شاء الله هل قاسا سوق ع وسوق بيستا وسوق سليدستا وسوق أشياء قديا أرود بسون وسوق ع بيجر بتجارتها ما ماذا يدري أنت؟ إيه ده هي ليستي ما أنت مكجرة؟ ووووو ما أنت وقط ما شاء الله ما أنت كجرتها ما ماذا لو بعو قرابة بعملوا يجوا حرتها هل كذا البنجليا والله يوجي والله أنا والله وبالله أطلعه إن أنا مجع إلهي ما كنت نارتي أنا بنك الشيء ندقبلهم والله وبالله أطلعه قصة البورصة دي وينت بقعدت جيب قصة أقولشة لو عطن دولار بيدرك يقصو شيشة وام بحه قاستش ككوية لما ركتين 24 ka iyo Bloomington waa taqaan Raymond Sorrell wagaa gas station ka Bloomington iyo 24 ku yaalo yaan taga habad koko weyn ma kasoo qaata oo litre dollar iyo wax gaareysho waxaan kasoo qaata beeka sigaare ma sha Allah waxaan kasoo qaata habad hanje ma sha Allah iyo habad red blue ma kasoo qaata bacay socosta waxaan ku soo baxaa Bloomington Franklin baan ku baxaa 11 ka soo gala qiiq weyn freeze jiray or ma beento Raymond Sorrell يا ري عبد إله يودن آديا إسكون صوت الضوبه أنا كا ولو تددها كوت وحاول أنا كا دور سنة كهر يا هرت الليستي قال جت ترتري والله بلا طلع منه دور سنة كهر شان سنة لح سنة كهر مية ما قانه يا هرت الليستي قال جت ترترين وأمان أنتي فيصل عقدر بابورك اللي جتوره وأنا سلمامي وأنا سلمامي مرقانك وهذا البذية موت مرقانك وآد بو هذا البذية تان مرقامي قرابي إجارتي ونادم لأن حق مر وادارة تدبر وتقن حق أهيليو حق أضج على ما مر وبقفل هجر درين ما بقى أنا قاعد سمهيليو أذيت أنا قاعد بيج كيك ولا جحري السمهيليو لكن ده كان لجر دري هاي أما لجر حق دري هاي يا والله والله أهيليا أنت بدن والله برمات قف كل هجر دري هاي جبر يويل بوح النقدان الظلم يقلوه هيو يعني مر وبوه الله يعني مرقامي وان مرقامي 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 قرابتي خرار كيبة قاري وحي كوكادي هاي بربان نكي دناي شردونك اها ادريش نكي دناي شردونك عبدلي اها اي بجتك وحا قري اي هرفر اي واسكي الماء مكت كادر كي دناي شردونك توبيو اي مقرر شاي عبدلي اي هرفر اساقي ما سوفيري او شكاد وضو ها مقرحيني يا مكت حلو ايه نكي يبا طبر دهر محاد اقا حبور بالغا سوقبتايو بابورك مركو احبرتك مرا يو جكجيجي اقا حبور دحل مرا يو قارق اسكتوري مكتا انا انتاني سلمامي لسوفيو انا هاي مرقانك يقتن بذيي يان مقرر شاي ارقا قالي مكت مرقان مركاسان نكي دنا عبدلي وقابل السلام من الصوتيان هرفريست مكت مكسو كوريا
إلا ونك هو ندي جيجي موقته والله بين وندي جي كينج ما مدر دامس تجاي إف سي كله ورحنت الله شيء جي دامس سيرتك بس هذه وركاشك الكويا عاية أنا كوي كوي عجرا ذي إسكوت صوت الضوء ورالكي فيصل عقدر قلت ندي جي دقيقة ولا بين ما من شو صعدنا محاويا وأني كاتب بالحويرة على قدي شكرا ناقص وشكرني هذا ليش ديك الدقائق أرنتي يو عنتم وشي إن لك عو أن ذلك نادع إلا إن كاذرين تبرت فردي مركل وش شو بقرا هذا الشيء واحد سردون كا مسردون كان إني توبي واحد عبد إلى جروب كيش كشوان يبرناك ربعين ولا هذا وبرت ده أو نكي إن بالك واحد باورس كتره وراء هول نوع شو بقول هذا ليش كم تد الريالة تدوبلو بيج كيس ما شاء الله ريالتي وأنا أتمد مركزان ويو عنتم وش كزان وحكويري ما ذكرت. شدات إجت نادع إسامة كوري هبلو. قف إسلامي بعدهاي. شدات إجت نادع إسا. إن مجرنا إساي قف أديكو أتصاحرتي. ودقيستي. قف أديكو أتصاحرتي. ومحبوس كوئه. أتجاري صار صارتي. وأد أودد حبس أودد. شدات إجت نادع إسا. جاري بيسكتور. إلا هو محبوس. ماشى ضد بنجلي سؤال بنجلي وانا دي كل على ادريش عبدي لي ما انت هالشي مسياس واحد انكم تجري فيسبوك حكمه هالجرن لكن مين ديق له حل يقانه مقالو دقيه كم موضوع انا هاي يدريمي انت اسوي بين رولك واجس قرابه ugu jiro cun jir kus madad diida hada dan ku dhawraa kaalay konton kun oo dollar ya sanadkii ku qeylsiinaya email fresh madidish والله la diina hadaan ku dhaw 50 meqaawe lacagtu ku soo celiye ميقان سرد كو قيلي ميقان سرد كي مرقان كو قيلي كنتون كن إيا أفر بقول أو دولار أو مريكاني ورا قوادة نيرس كإيه جامعيادة جامعادة كسو بحثة تمسو بيش آذي آذي لقيش قوادة جامعيادة جامعادة كسو بحثة إيه نيرس كقلين كو تخصوصتي ما بحث دولد ميشانيادة نسكي جرنا آذي آذي واحا كان لي وحاوه وان نعتان كي لدعا يمقرسة آذي آن خفيف قص الشعير العقدة دلده وعريه دجاج كله على هذه عبدي لا أساء وحنا ما ذر معنا أنا أقول صدق سنة شن سنة كورب بقصار مقرر سليس قصار وحود الرد مالنتي وأن كير الشلاي موقتها إذا كير قرص قصل بنا وحوي يريد يرجل لهم مرقان كي مركان هبين كي جورجي ميت أنا سكت في يا مرقان كهبين كي سقط الحي وحي ماذا واحد دباب لي هذا أول ولا يري هذا يم هذا موقت مركان طفي انسحبي aan bahashi macaan sidan dhowr sano ku jiray dhowr sano ila shan sano cunay shan sano ku dar million dollar already way ugu tagtay magarad en shas magaray saay saaxday yu duwab ii mid moqto duwab wax la yiraa walwal war maxa ku keetay su'aashaas maxa u weydiis hadar waxaan isla hadlay mid kasalna waa xaq waan qof muwaadin ah oo muslim ah oo walaalka adba barribi ku qabsan doonta magaray sa adba barribi ku qabsan doonta barribi kugu dhici karta barribi aadna walaalka la dil kara cid ku hadasho u baahan tahay maalinta ugu dambeysay waxa ay gaadhay amshan badan liiska laga wada saaray waxa lagu daray qolada nabadiidka aad iyo aad dadbaana waxa dad abdii leeyahay dublo taageeraysa raadarka war khaan tuug buu hayo lacag dadku ku aamusiyaad iyo waligeena taageeri ma reer ahaan ku taageeri min ula jeedka soo dhan iyo hadalka soo dhan waxaan u soo wado waxa weey mustafa aqjar waadi dhigis walaal maani shil lacag ka barra aan dublo shil lacag كامر ربو هو من التاجر هنا العقل شيشيت تجينا أوصو شعو أرمان ماشان الله ما لنا تقص دحمان لك عيشو تقبلوا أمسو شعو أميري كنولي هاي كاريا وين بوسكا وطا مقرش هو شيف لم يشوي ما فيكو حتى عدو من الحويرة اللي جوبك حي كاريو تقبلوا وطا لم يشوي ما فيكو كاريا كبسة كاريا وطا مجدا كوري أرداعا سد كاريا هاي وكوفا ريمو هاوس أبارمنت حتى ما هاوس أنا جو أنا عرضت له قلي وأنا جو شقيم الدكره هذه الدكس والشيف تاهه جاري تقوله شاري مجدا أنا أشكله وما خوف أنا يا واحد عقون كاربو يشيل خائم نمو كاربو ملك جرس والله والشيف تاهه ويا لا مش هاوس إنه تسوي مجرس أرضاع الدكره أنا تسوي سرو ورشيش الكري هذه ومدحونها ترى جاري لوك حي والله بين ما مجدا والشيفي مجدة مصطفى هذه والله بين ما حق عرض
حقي قال وش شقي أنا كش شقي وقرس هذه يعني وأرداعن برجن وهاوسوي معها أبارمنتي ورويك عمل مره تقيين معه وقرس وهاوسوي موجودة لا بد بقى والله أنا عرفت هذا كذا والله وبالله طلع لنا بينه مدس أرداعن أنا ويحني وحرب رك كنت ألوين مصطفى موجودة والله بين ما this is my house عروت هذا مدك أنا عيرك من نورا بكوس ترك برقص الشقيني يا ديال ترك برقص الشقيني والله وكو الله والله بي أنا ومريك كنت ألوية مقرسة ورحدا وين وأرضاقي يجب أسكت أحد جوغا مقرسة ما شاء الله يشي وحنا رمضان ميشا كو إير سيوي رمضان يرى واتق أنا موكتا رمضان يرى ميشا كو إير سيو هذي حقا galabti baan halka kuraaso dhigta arurteeda ugu shakiya waxan waa u soo saqay baa hawaaga dirta sky waa sheeb weeyaan mujada wataho wataran baawr qoro ku xeyay mujada wataho adiya taho t a h o e adiya ee raal noqdo waxa weer ninka waan u yara faanay mugta soo dhawaado waan u faanay mugta dad adeer adigu afkaaga isku ciil bixinin waa ku yeesayaan mugta سكوت عنك ايا صدق سكوت عن وحا انا سو شقي انا عرفت سو شقي ما هواقي عبدي واقي وعبدي مقرن ساي ان كنترولي منهم عبدي واقي ان كنترولي والله عرور كلان هيستي ما شاء الله ميل كلا حاس كلي مقرن ساي وحبان قوي شخصيتي وحنا سوق الغرياني فور ستام كاسي وحابان اسك قادن جير موت إلا هيدا ما شاء الله ور ما شاء الله ده حاسد أردن وكحن يا هاد مكت حاسد أردن يا كحن كحن مانن ولا الكبرنا يا ذياد حاسد أردن وكحن يا مكت يا ذياد حاسد أردن وكحن يا واجع عبد لي عركن سكهي عركن عن تسا وهاي مقرنسة يا ذياد ورطها حق أساس كده كده والله بس قد تراك ما فوري وشقيي وان حمالي وان أرضي أنا قلت تغي عروتي صار راح أقول نولا ذا والله جورجاس أنا كتوشي هذا أنا ليش جورجا هذا أنا كتوشي عروتي ذا نقدر نمرية بري هذا ننتو النفط كم بحده already أنا دمي رمضان بسيط ما استري أنت كارت هذا ليش أنت كارتي already half or half من كبح هذا ليش أنت سيارة رمضان بدل ما استري مركز واحد ولا جدنا كود وحاوي ما شاء الله حسب جذع سلام يا حاسدنا والنحية مكت حاسدنا هذا النحية وعيل بهاي وعرض هذا الشقي أنا يقول شو الشقين ما أن كيرس بنو الشقي والجدنا كود ترى ما يلبون سعدا واحد اسميرنا ويل كيرن دلية هذا رمضان يريسو ينو الشقي مع هاي ما كنت أكون ما مقرسة بقول ما هذا لازم already لو بقوله كونوا كبحي مقرسة أنت أوصي هرتو أساس كذا مشتري بري مركان أنتو ودوبلو النفط كبحدو يلا عاصو ميت كيسو أبور كعنو رمضان يارا دوبلو ويل كيس يا غير قولها سلوا وريجا يا عروك لو كنا يا أمريكاوي أوصص عنج وح عن كود وحوي مصطفى نم قاعد مي هذا ليش والله أنا بينه نم بقنا مي وان كل در دار بيمانت مصطفى عجرو نم بقنا مي هي نم قبضنا مي هي نم توكسنا مي وح عن كتشي عدن حق يجي حنيه كوسال ما جوجا وقتي عبدي إلي بين رولك مع ماذا تون فورك تون نص ساري قراوة ذا ونساري ما جوجل شيلن العاية كامرة والله ون دالر إلى أنا كارب واحد كلي كارب نو حاوي إلى هذا عرسانين وما داش أدمي ذي ست كدور ككجرة إيه كبنان كجوجو إيه كقرب جوجته وما داش بقول كسنة جوني ماذا كجرت إلين وجدنا وطن من قريش كم قريش إثيوبيا كم قريش ما قريش أنا نول ما قريش إذا كنا نول ما قريش ما بعديونا شو بده الشيء نقول ولا غيابه ما لو صعد ما الشعب كحاجة تجنبه كخرس لكن مصطفى عجرو ما دقبله شو كوسه لو جدا دقبله ساك شو كوسه دوي وهذا جدا واللي جاي إننا تاجري ما قول درسنا واللي جاي إننا تاجري ما قول درسنا ومدو كسود وينيش وحانا كفر حسنا هاي مانتا ان اديق مدحوين لغا ديق I'm proud of you والله بين ما ولقي ساس مدين لكن مانتا كله I'm proud of you حماتة هذا اد عرقت مالي وناقا اد عرقت مالي لكن بوق عصب يا بيج عصب ايا كفر مين
بقع الصب يبيج عصبة كفر مي أرمي إثيوبيا كل دي الجرينين ومدن رفاه سنت هذه ديجس ومدن رفاه سنت وهي عديك النفط الكاجا بيج عصبة يدي فرمين إن هذا ضد كقبيل وكل قادن إن هذا ررر وكل قادن إن هذا أنا وإجذن إن هذا هذا لا لوسكو جذن إن أي سن مجرى سايد وحي هذا الصور دعي وحي دعي ماشي هذا كده بينس وقتي ماشي هو بكده بينش إن هذا أرسلن هذه ديجس والله وبالله وتالله حداد أرستيد مصطفى عجرو حداد أرستيد أو أترهديد ولالكا ونقنه واد هيرو واد هيرو ويان واد هيرو of Somali أدنوي ومواده وحوها بروفيسور أنا كمانتي قارئ لقى طورة بعمله كم فيديو كي وداورة شو دي كنا show you right now بات كدرت ما كنا كدورة أم وداورة شو هذا ليش لكن هو كسر دويرنا وأكسود وينا شو بدنا قال الله سوا قبحه سيف مقرن سعد دبعت الله قبحه وأكسود وينا وذي ما إنه هنا أمدك إنه مولن وحن كده دارنا هو كسب بيكو عبلهن وحن كده دارنا سيد الدولة ده سيدا كله ورجلت وحن كده دارنا شو وناكو إيمانه لكن ما أنت عن مغلو مصطفى أقدر بعرسلي وحصوا حسوسي ولالكي سيد الدقبرة وكلت اللي وقوي كرامات اللي وقوي يصوا حسوسي ولالكي نيره هبل بحبات كدفته والله وبالله وتالله ان ادم دقيقدي سعاده مش سارانين ددكا كنعايو ماشي عبد الي او كدنبيو مدنا كدنبينيشا نقوميد مانتا ددكا عبد الي ددكا دمهي او رفاديبا لو مدهراده نقوميد مغرسا ما شاء الله فيصلنا حدا اني او تاغيرتيد مغرسا حدا اني او ديسيد فيصل مغعيسا ديمن مايو انا اقدر ويلك باورك لغا توري qoloyinka ka tuureen nabad magaraysay markay ayada baabuur ka tuureen magaraysay magciisa dhiman maayo I'm gonna make them the people in a mural baxustan laakin taa di hormartid hadhin hebel badaliya walaalkii buu hebel badaliya hadhin waa ku soo dhaweenina waan kugu faraxsanahay waan ku garab istaageyna waan kula dhiseena dawladda soo dhisiisid qurbo joog baan ka taageerina anigu hadaan ku taageerana way ogiin re Facebook soo la wakte duqbiro haduu ku taageero adeer dal jaban qonaysa duqbilow haduu ku taageero la jaban qonaysa riisoka duqbilow kugu taageerana ciyaar ma kaadiga ki ka horeeyay ee aniga ina adeerkay aha ee adeerki ku istaaga 3 saacadood asoo 3 saacadood madaxweyne magaraysa 3 hour bu madaxweynaha wallahi been ma 3 hour asoo madaxweyne iyo ii cunta min weysay inaan aniga u riyaa because markaan arkaa soo adeerki ميت كأذيرك كتاعن مر كان أركي يجوا عن تمويش أنا وهنيك صوبني أنا وهنيك كعد لا يدري إيش مصطفى إنكم متقال أنا أبغى كبري مصطفى وولالك وحوي وهنيك عبد إلي عكار الله سوق لنا ميت كيس مجرد ساي صورة اللي قص سوق هذا بابورك كتورن إذا بدي عبد إلي بابورك كتورن وين وهو هنن أقويهم بوها والما المعك ضرب لي هذا ورق أقويهن ورق بروفيسور ياله ورق بح وحبرتوي مجرس قاعد كل ديال ما مجرس هاي رق إن مجرس هاي وحن تدخل وحن تلو وحن تبا ورق وذا أقويهم بوها فيصل بانن وكرت بدن إلى هاي ونحر السجن هذا إلى هاي جيو إلى هاي مجرس هاي ما شاء الله قبرها أوسعيو نو وحبرتي أقويهن ما شاء الله ومد ريد حبور الشعب كصومالي قلبي الشعب كروغادريا اياد اياد اجعلهم بها اياد اجعلهم هذا ليش عبد الي عيدك يسيب دغحبور انتي بابور ادرين عيد لو دري يا لغا سو قبتي وحا لغو توري ودد بابورك او 180 ميل بعبر كسود اي كتوري بابورك مدح قرح ود انت لو نحرس انا غير مالكاس عبد الي قترتريليس كيس اسلاند غراود بخدي سويدي كسو شكي وقتر كذا ما مدي صدق ويك بكون نقنقني لو واحد برت وباس كان مكت مرقام باي هينا مرقام مرة سلانتي بان ميرا ما شقيت واحد هذا هنتدنا إن تشيء واحد مهني واجا ما نشقين مقرس عبد مش غيره سلانتي مكوس النقطة ما نربط إيه ده إيه ما لقوس صدر ليش ما فيري إيه ده ما عنده كذا بترى مكت مقرس فيري سا لا إله إلا الله مقرس صدق ويك وكله كده رأي بلس بدل إنه كيرد قبله وبكور وورقتي كره بس صدح بيغا وكلي كود دارينا بل انو يسبدل كنيدن مقرد اذيان مصطفى عقدرو شعب كسوماليو دون ولالكا ويج علايين
والله جود قير هذي حقيقة ربتهم كل شيء ما أنت بابورك لقتوري عدو البو سومالي عدو البو الضمير سومالي له أدب يقول نحرس طيبة نحرس الله وعبد إلي نحرس الله وعبد إلي أدي أد يلا جود نح أنا ما أنت رتيق ما أنت سمعنا إن داون جرتين كلا تموجيم ما أنت حلك لقى هذي ما أنت كهريش والله وبلا أنت إلى سعوت ويل بلادري يا كلام خاطئة عبد إلي ما أنت أيضا كسوي الرين ما أنت كهريش أنا وها إنجليز كجرم جرم كوي كهلي أنا أضبره وها دكتور أبي كورها please remove this guy ورهذا الكي قادر إيش أود والله هالضبره وجبوت بنتك قيل شيء ورما مليون بنرك يا وما مليون الله في مام ماما وكسوق والله هو كوي ما لمعنى أوي تلفون كتب بسوي إيش وحي سوق رام كسوق بتأديت أنا ما مليون بنرك ماما إذا ديوه وجه على موت وماما الصوماليات إن ديوه وجه على هاي أنا دي أدوج على هؤلاء ما شاء الله كحفظ ماما إله هيك الدايو إله هيك الدافع عدو وقرب هوس ما ماش وقرب تاجناه وحكستو نعه وقرب تاجناه أنا قريب وكوش موت سرو أديات وسوق والله هذا مرة أتقارك لا تلفون كود الضرب وكوي هاي أديات إن إيش كوسو الضوبه إيش كوسو الضوب دقبلو بيج كيسة فافية لايك صار شير صار نوادي نقول هل كان يكسر عريسا أنت أنا كبي حنا هالقضب وكرة تكسر هاللي نيك سفير كه هذه ليش ما مليون أرنتاس هداك كدرت هداك كبح ذا كبح ذا كمار كهذا لكن هداك كدرت هذه ليش وحان كلا ركا جور كلا نادج على ما شاء الله حكم هذا بكون على ولاش معن وداونا الله فيه يمان يانج سيستر وجور روح بدون هذه جر ولاش نادرتي هذه أنا وجه على هاي أنا وجه على ما شاء الله سوري هذا نجيسته سفير كصوماليا سفيرك سوماليا أصول درستي ماليشيا قبضنا سوماليات كذا حن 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 ولا دغمي وأنا عم باريني وحنا كفر عسر هاي إن دواقي يا سواحك ومادة كسويري إن الدولدة ندك جوابت خير يا فرماجو ريشو ككوتا غير إنه وحاوي الدولدة دو الدولدة شعبية ما هالدولدة ديكتاتور ما ما هالدولة شخص قوري وكل شقي استمع، أذا غير علاش شوين جابن الناس كه جبر هو يدي أكلته وراشي سكلته إنتو حف وريا هدو والله إني وحبرتيه نكاس أرونا وشو كنت جاي ماشى والله أنا نكرس هذا وهذا شيء شقي شدو وكنت جاي والله وبالله أطلع هنا نكرم هدي نندب لماشى وحبرتي وياي هادي ويهي نين أقوينيهان ويهي وحو سمين لها قبادة انتو فرطة ويهيرو وحفيش كيسة ولقلو او البابك او حرتو يوحو ديلا نايا ناك إذب درم باتاي ناك وحاتاي فوضا وداتاي ناك وحاتاي آن الحشورين باتاي هذا مملون إيسو در إيسوق وإيسو در وكسوق وري هاديات وان كلاكعيني ما شاء الله ناك إذب درم باتاي وحوستا انتو دهو يقول لي لانايا شرف مره هل لك تحفيزك ايوه قص لي انا دبلوماسي مقرس انا واحد انا كورسو ينشيو بها نان لاي مقرد يقول لي لا اقا ودا نادي مقرد انتو قص له واقا ودا نادي ما شاء الله هروب حذر سوده ومرك وقل لي هادون من دبلوماسي نعس نمديسة جاهل نمديسة دقن نمديسة عوان نمديسة قبر صوماليات او دولي كرو او ودا شيشاية جوكتو مقرسة ها او ودا شيشاية جوكتو او ديباتيسن او رفاسن او مقرسايا ايلان ايو انتو او يميد او بابلك او يميد يو وحو كسامي يبهدلاتي الدويو او حميد بكسمي او والبا او تراد قلي نوشا ديبو تراد قلي نعسكا نعسكا دلاي اذيات خير نورو وادر معانا خير مالتا كو تاغيري والله و بالله طالله اي فرماج مالتا تاغيري اي نو انان تاغيري وحسا حسن انان تاغيري انو والله انان بينين داد بدن او بدن او بدن ولا يابن بنارك ما انت ان خير رأي فرماج قرب استاغي ان قبيل هالكا اسكرنغي ان كؤري رضي الله عنهم مدن محمد عبد الله فرماج اي رئيس الوزاري حسن علي خير حفظ الله حفظ الله اله اي حفظ ان كؤري اي نو ان وحس حسن تاغيري اي نو ان هو يوين بدن او علن اي ولل بدن او علن مقرسا البدن يقبل بدنه علن إن عيلك كسارين بنوجا سيدان سفيره
أو بوش كم ذا حوين إني ماذا فني do you think our own president قبرنا الصولة هاللية هذا كوديني الصومالي أنا وكار قبيلك إلهي والله وبالله وطلله جفده عن كده الشعر نقض النكاح جفده أنا عن كده الشيء الرجال أنا وعن كده الشيء قبيلك أنا وعن كده الشيء الصومالك إلههم مكنض بنا مناقرين كسبت قبر الصومالي النقاب كولان do you think our own president مدحونها الدولة الفدرالية الصومالية اللي مباشك السفير والجوجو هذه ليش سفير والبو عالم كنود جوجو وحملتلي يا مدحونها الدولة الصومالية ومدحونها النجا وكلتوي هذه ليش سفير والبو ميل والبو جوجو السفير ميل والبو عالم كوكاد جوجو السفير ك الصومالية أفرقية ودك وحملتلي يا أمضى الصومالية مدحونها هذه وي مدحونها أمضى الصومالية أيوة متلية do you think مدحونها محمد عبد الله فرماجو انتو حفيز كصبحه انو ده نايا نايا ناقو سخ يبدرن باتا نايا نايا بولس بانكوغو عيا نايا نايا get the fuck out of here نايا do you think our own president gonna انو نحي عرنتا سكرتو هذا كو ديني السوالي مو ملانسا انو نحي مدحونها كاسي وجاهل وي وحانكو فرح سنهي اراضي وفرح سنهي إن مدحوين محمد عبد الله فرماجو إيه رئيس الوزارة حسن علي خيره أي سدق دق ويري النكاس سدق دق اللو ويري حمر هنو سنو مشكا سعودوه قول بان لي إن لقبت لنا وعط صلى الله إن لقبت دلو أولا كينا من نمط إيه نرول بتلي يا ديكس كوانا حقا ودلعي حقا إلهي ودلعي يكون يبقل ضرر والعقبة لقا قاد أيضا العقبة لقا قاد يواليبا او قرص لگا قادي بو بها دلو ييري نايا وان كخريا نايا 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 ناك باتاي نايا نايا وسقيي نايا والله وبالله وتالله نايا نايا هدا مسويسيد نايا بولس بان كوغو عيا نايا ويري وحو فديا بوس كدني مدخويناه الصومالي فديا ديش نايا نايا ناك فولو وداتاي نايا نايا باسترد باتاي نايا نايا وسخط بتنايا نايا هداد نيعتراد نايا وانكو حرايا نايا بلس بانكو وعيا نايا نين ملسياني ما قربك قبسو كعلي وا اون سيستر اون ولاشيس اون كازن وكما تلي وكما تلي ودن شيشي ودن شيشي وكما تلي رئيس الوزاري حسن علي خير مدح وين محمد عبد الله فرماجو يا دولة النظر بركي سنة النمضي نلو dowladda nada barakeysan ee nabadiina lol do you think shacabka Soomaaliyeed marku noocaas kale inagu dhex jiro in shacabka Soomaaliyeed inoo riyaaqayaan ma no mar riyaaqayaan shacabka Soomaaliyeed naga carrayaan hooyooyinkii Soomaaliyeed ba naga carraya hooyooyin waa hooyo wey waa hooyo Soomaaliyeed oo wadankeedi joogin oo dhulkeedi ku sugnayn amirkeedi inuu yahay ay aaminsan tahay safiirka yarkay gaaban علاش بورن إن السخن إجابت الله ترسنا يا عاي إجابن ده ووحيرا جابن ويا وأن عسنا كمان على البورن إن السخن ويا إن السخن وأن السخن يه هذا ليش قبلنا الصوماليات والله شو على عشي والله حنون والله وبالله طلنا نبدي شيء قبل والله والله حن توصل بمركو بوليس وكو عاتر أنا محاين سبي يتري وهو هذا كسقة you own sister كسقة وراش سوا كلا كسقة انتي اوي شي حتري وين نحضي شي بيكوز هيز باورفول وي ذيس نيجا كوز باورفول وي باور بوستا هي وحو اودانو بوليس وحو اودانو نفسد كا قادو اودا لكن اسو هوس فديدا انتي نحضي بي حتري اني وا غبر وي وا دمر وي وا هويدا وي وا ولاشا وي وا غبا دادو وي ما غبا ديد يرت رويدو كلتو وي ادريش منا غير اكسبت رويدو يريسي انو نينا اولا الله نو You're not gonna accept it. وحنا public worker وي أدريس. وpublic كمان هذا يرتين. هوية تعب بعده شو ما. قبر بعده شيء yes. Your father. I'm father. I have three. صدق كبرت بنا لاني ما شاء الله. صدق بنا. أدريس. قبره يقول والله أنا أقولين إنه على الله. حقا. قابك صار يقولي كلام هنا. قبر بعده شيء. سكدة قبيلك. سكدة دعائد. سكدة ببرشي. Father بعده. أديك هوية. أما أب بعده قبر بعده شيء. adigu waad weynatay gabadha yarte oo weynatay oo ku dhiban wadan kale ka soo qaad naar ha fiirin maanta waxaan ku tusay galna haysatid oo gaariga guriga ku tusay kale aad haysatid ee kugu jirtaa ka soo qaad sheekh Shamsuddin makabi aad ba ku salaam soo dhaw sheekh ma sha Allah ha ka soo qaadin maanta inay kugu jirto ka soo qaad
قبل ده يريست أنا حكسوق هذا الرويدة عند الله ما شاء الله قبل يريست أنا لما كسوق هذا أو ينتي أو يلبرد الشيء أو ما شاء الله دويدش بده الشيء أو وضع كل الجوكتو أو أمير كذا هالصدى والنوع ولا هلا يكسوق هذا عيل بيقبط أنا ما فين قبل هذا الشيء ما فين قف كل التو واحد كله فيه حاول قبل ده سوق أبمن الها سوال الملها ها سو قبل ده يدو كل التم ها وارها بين وين بنتها what does she need help حدينا عوالات وبهنين أو ذا غير علاش شوين إن عسك نبض إن الله أمد كدر يو ميو صور الله ميو كترة جلالها نرش هذا ميو كترة جلالها نرش هذا on life نرش الدنيا وح وحن الدنيا هنقولي بقالة يوح كستوال هلا الدنيا وح وحن وقف الآن الصمرة وقف كن نرش هذا you on نرش يرتف الله يذهب إني بسنس خفك هو عريري معنا ترد كوجلي أدريش بيكم بس هنا يقف كويرة وقوني هنتكم بس هنا يقف كويرة وقوني عنتكم بس هنا يقف كويرة وقوني لعكم بس هنا يقف كويرة وقوني لكن قف كنا رش هذا عبش قليم شذا قبل نعير الصوماليات إنك عير على رش بورنا النعس كه دقك إنه ماذا نقول مثل إنه رش هذا عبش ذا قليم عكويري نايا نايا هدي أتفوضة الدوجويشد نايا سال سفرت وير فيري وين فردي ذا كسوقات يو اون سيست كسوقات هوا ذا كسوقات يو اون مادر كأدي كل شيء كسوقات كبر سال سفرت ذا وكرت هاجي يا أسكر يبودي كاركي شيء كل شقين عملياش يا كرت هاجي ندريش نايا سال سفرت كله وارد تشو نايا هداد فوضى يو نايا نايا بقولي نايا هدي أتفوضى دوش way fiirna subxaanallah adeer maxaan sameeyay aniga adeer aniga gabadha degurgii la joogto 700 baa laga qaaday aniga 1200 dollar baa iga qaadeen aniga miyana xaq ka hadli kar miyana wax laga qafifin maam dabana miy qasha degay aan si fiican duqbalo si fiican سيفي عن بانكو مقلما سيفي عن بانكو مقلما سيفي عن رالي اهو واتشي غيغا مصوصا حوغا كونكشن كا حن ماما كونكشن كا حوغا حن ملي مقلا okay and waxaan sheegay waxaan horta waa ku mahadcelinayaa duqbulo hooyo ma sha Allah jacaylkaadi jacayshahay iyo hooyanimada iyo wanaaga iyo waxa aad ka sheekeynaysid and horta meesha social media waxaynu u soo galnay oo dadku aysan markii hore intooda badan fahansaneyn haddii ay fahansan yihiin oo dad مالي مقلا أصحابي مالي ماشان سوشيال ميديا وماشا وحلو بدلو داتكو مقران ينين بريقي هوري وان سوشيال ميديا هسو قليني داتكو وحكالي نغا أمسانايين سو صومالي داقن أمان نالهين أما داد يقا وحي أقابين إني سوشيال ميديا أيهو سيد دونان ومتقانا أو استعمالان soomaalidu waxay u aragtay inuu yahay meel xun oo ma aragtay wax xun lagu isticmaalay oo arkay dad baa si xun u isticmaali jiray dadka inta xishoonaysana way ka arari jireen social media especially facebook adba looga arari jiray waxa loo tusay inuu yahay meel xun oo dhaqan xun oo ma aragtay in wax xun uu laga sheegay u qabeen markay social media ku soo badanay oo qof walba wanaagii ama kii xumaan rabay xumaantii oo hadda wanaag uu u batay inta xun ay iska baabii doonto waxa waaye dadkii way soo wada jeesteen dadkii social media way soo galeen dadkii shalay qabay
كو محا صوبحي قبلها الصوماليات وهويو وإييو وحبرير وحبردادي وحاسكاقي وهدلمن هاي أنا قلت دلمن بان سوشيال ميديا صوغلي سنة دي سيديد بلود برمرية حبين يمالين والا إدلما حبين يمالين والا إدلما رقبا إدلما سو قبلها الصوماليات واد أركتي هاد أيق يو وحي صوبحين كله انتا صو إلمانا لقدلي قرب تشوق بان قدشي وانا للدلي وانا لكفصدي وانا لحمي كو واد أركتين سوشيال ميديا واحد إياعية ضد با وحي ربان إنا يقابين كو أموسيان قبلها أولا دهو أو سمعاد ديني بيكو إياريسا ما أها سمعاد إسبدل بادا عي هادا قبلها أكشي كينيسي ألي هذا هاي سفيرك سفيرك مركا ودن كلالجيه أو صومالي متليه محوياي وعلنكي صوماليا هورتي سوران ومدحوينيه دالك بودودة كاس أفاليا بودولة دي صوماليا ما متليه كليه يا مدحوينو كلاويا دولة دي صوماليا أو دن ديجنتي دي إيا شرفتي دي أيو متليه كو مو أوغا مركا شارير بوغا شرية واسمها دينية الكوديشن بو أما اسكو دارية وحفي عم بو اسمو دي لالوش بو أرور صنية ينا وحكالو اسو قادنية قبر بونا كحشانين أضي بونا كحشانين مقعي صومالي نمدونا كحشانين لكن حدا وقتي غان لتشوغو ووقتي حقا بنانك الله صوبحين لها مدحوين خلدامي بان لغحشانين رئيس الوزارة خلدامي بان لغحشونين سفير خلدامي بان لغحشونين هوية خلدانتي بان لغحشونين قف كست أو خلدامة خلد كيس وإن لتوسا وإن بنان كلوسو بحيا وإن بنان كلوسو سارة ها قالتكو شيخ مالي شيخ وخلدامي كرا وابني آذن ننك اللا أكتل وخلدامي كرا وابني آذن مدح وينو وخلدامي كرا وابني آذن أوكي ليس الوسارو وخلدامي كرا وإنو كبقان شعبك الصوماليين ما أهن إن دنبي لوحك حكتو إن بين لوحك حكتو لكن وحكره أو حقه أو رنعه إن لو قبقه ما ركتي قبيل بو إليهي هبل وإلى الرير هبل وهبلاي وقبيل كيغا هبلاي وإلى الصان نو no. وحان كورا أحسن هاي وحكستا أو قلدن إن بنان كلا صوديو صوماليدا وحكستا أو قلدن مركب بنان كلا صوديو صوماليدو محشوتو رنتان كوشيغايا وان أبتاي سوشيال ميديا أنيف واد كدلان قاستي وحان كوشيغايا واي بقان وحي إلال صدان مقعوضة وحي عابدان إميج كي عابدان وحي عابدان ينو شار بيانا إنا إنتي قشدان داتك إنا إسكاقدان بي عابدان لكن وحان هل كان باق أغدريا داتك ديجي سندونا عجلدن إيا كوا كلابا وحلا قريو واي دماتي واي دماتي صومالي NF NF هاداي لابا بقولا سنة وحقرين شرين هاداي كون سنة وحقرين شرين هاداي لابا بقولا هاداي بتوان سنة وحقرين شرين صدن سنة هاداي وحقرين شرين وحكستا أوردعا وحان هل كان أصوى فريساني إنان بنان كاكينا قبل يربا وحكان عذي شاكا برعاكان عذي بري با وحي تري إسلام انتي قرقو أصوى قشي وقبل يريسة ووحي تري تاما قان سنة سلام تي واحد تري وي تري مدام كاسه واحد سمبور بي قفت كاسه واحد قادته اني غرقه دخديس عندو فكو تفايسه وقادته واحد تري وا غبر يرو سنه جيرته خبر يار خبر دبد خبر دبد ابيت نعم عندو فوق بنان كصوت بنان كتفيلد ما هيك اه وحي اذا بريسا حي قبطا مامدان سمبور كقبطا اني غرغوده عندو فكو دخ تفايسه وقبطا سو واحد ديد واحد كبقدي ديديس ان غرغ عندو فلوغ تفو gabadha saqirta waxay garatay waagaas you know ba maanta waxa wada gartay dadka social media ku jira dadka social media qote waagaas social media ha soo galeenay iyo waxay lahayn waa waaran yihiin waa nooca waa kan hadar islaan iyo oday iyo qof walba fikirkiisa iyo magaraysay waxa uu rabo xataa haduu guursanay xataa haduu guursanay xataa facebook iyo isticmaalayaan magarad online iyey wada joogaan oo wada fadhiyaan waqtigan aniga idinka aan bilaabeynay te waawga wax dib aan ka soo marnay ma garato waqtiga ayade ma sha Allah marka waa mahsanta maama aad iyo aad baa mahsanta waxa si baxaya waan garab taaganahay bulow nari garab taaganahay
هاجوجين دقالك قوب صورنا وفيري قوب صورنا واخرين دولدي وحبا سوكة تكوني بيج كان شير قري أصحابت هذا اللو ذاك إن شاء الله هدو إلا إذا مقرد حقا هاي قوص وحا اللالي إيو وحا إنا حرحيري أما وحا إنا قصة ماينا إيو أردن ميلبين إنا قصة وذا جيسان إنا وانا أغان دونتا وادادكي إن شاء الله يتددك السوشيال ميديا نبعي سيي أو كدري أو قلتك واستعمالي ما أنتي فوق بودي نلقو قلي وابابين ضد با فيسبوك الصومالي ده استقال ده واقر واستعمالي كذي ماشان ولا يسوق سوق بقول فيسبوك هلا حرام واحد دهنا هو النجي النجي هو تاجنا ولا جدك يا النجي وانا كنا دقبلو أفكيس واكنا هدي قصار الحري ما دقبلو بالله حرام دقبلو وستان أما مسيس ده قف قصار هلا وسوله وينينا ضدك وحرا يلا هيدين شيء غاية إنا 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 وحبك قاعد كرنين وميل جار وهرمر جار وعرورت الله كو حفظه وعطك الله كو حفظه keep going أفكو مركو هلا يانا قلداد وكا إيمانيا ملائك مليهين وقتمي كرنا لكن إنا لصحو وناقنا لقصحا لنا إنا لعاية مليهين آد بانكو سلامي يا هوي هيا ماما آد بانكو سلامي ما شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام aad baan di salaam ya ma sha Allah meel bito jigtin abar baswaadli madaxweynaha cusub ee loo doortay dowladayaanka Soomaalida ee Itoobiya hala taageeraha la garab istaago aniga hadda waa taageersanahay ma sha Allah waa ninki walaalkii Cabdi Ilay baabuurka ka tuuray weeye waa ninki Cabdi Ilay iyo ciidankiisa waagaasi ay baabuurka tuureen professorki Faisal Aqdar ninka maanta madaxweynaha laga dhigay waa nin yar oo aqoonyahane waa nin wax bartay waa nin jaamiice ma sha Allah wanaagiisa fanaantiisa waa in aragna ee qoloyinka xumaatoosa hormarayna idin ka dhigaysan meeno idin kula taageer meen face mustafa aqdar duqbilow xaqan xuku soo marnaya waan ku garab taaganahay bilowgaaga waan ku garab taagan doonaa insha Allah hadu ilaahado si hoos iyo si korana waan wada hadli doonaa hadu ilaahado insha Allah hadu ilaahado guuleysho xukuumada soo dhisisina waana la garab istaaga shacab garab istaaga ee qurbo joogtana waa inaad magaraysa la dajiye deegaankaasi Soomaaliyeed hooyanka Soomaaliyeed ku nool yihiin وعليكم السلام عليكم ورحمة الله وبركاته.